وأبقى تصير لك الصخر أنا تحجزي زقيو. سلام سلام نايت أمراتي تيف تخاتاتلتي بيت سب كمين يهم أنا سلام يا أملاح مسكن كم تعني سلام الناس النايزل هو لعلناتي إنا تمنى لكم مالتيو مباركس للجانل زي بيت سب زيكمكم سبسكرايب بمال بيت سب كنو بيت سب كينهم استتاو عندهم أزيا كابل بيزي مسكن እና ማለት እዚ ቪዲዮ እዚ ክትጅምሮ ከለኹም ላይክ ኢልኩም ጀምሮ ማለት ለማ እንተኻ ብናይ ሚኪና ብዛ ሓፍትና ምስ ዘላና ቆልዓ ብናታተ መርእስቲ ሒዘልኩም መፅአኒኹ ማለት እዩ ኮሜንት ሪኢተኹም ማለት እዩ ኣብ ኮሜንት ተስፍሩለይ ነቐፌታ ተሊኻ ኣጌጋ ተሊና ኣብ ኮሜንት ኣውምጥለይ ክብለኩም ይደሊ ከምትና ኩሉ ግዜ ማለት እዩ እምበኣርከስ ንኣንስማዕ እያ እቲ ናታተ ሓሳብ እሞ ካብኡ أنا ون حسبنا نهب مالتي سخمون أو كومنت أو متو أنا دي ناتي حسبون كوكمي مالتيو ليسكو نا فيديو أولا ما قاس على عدد دورة خلقه أبد سهل على اليونيفرسيتي يقولني يخلقني إذا عنده عندك أنا بوق عبد خامي هم يوم أنا زفقرني هاي فرني هذا فرني كهوني سدول لي تمام سيادة دكتور هذا قد حفظ لي دول لازم تدور يا أخي مزول ولا للكي هايلكي باليسي نمي دياك أكايسي خوني خالدني سما حربية كخالدني بدرسا ودرسا خالي سوايدي خالد حق خالد حجزني ما خونس حجزني نسيت أول سما خالدنا أما نحن نكون حجزات لنا صراحة لازم دم عشان الصخر أنا تحجزي زقيو دري لك بجد يكوا بجد صير لك حجزنا مسكرة آخر وخزي خطفت خزي كنا كنا يسلق وما نور هاي وقالي زغلي عصبت وقاري فيديو بات لو خشن الصخر أنا تحجزي مباركس كم تسمعهم ويخون مالتيو إذا حفتنا ناي حفتنا حسب مالتي كم مثل الناس كأني تايس كبزها ولكم يدلي ككاميرا جربا كم زي مالتي دحر كاميرا كتحجزيات تدلي مثلني كم تزري له مالتي ناتي حسابي جنسو ناتاتكم مع كومنت أو مثل أسفر اللي ويكا مالتي جن كبزري له جن دحري كاميرا كم زي لا فيديو واتسي حجزوا قال لك كتب بحالتي أي تدلنا فيديو كتواتسي أي تدلنا تاخيلكم بوجد حجزوا كلكم يدل مالتيو مشتي أفكاري أخا كم ترحب إيا تزاري راجلي بلو ميك كابل السانة مالتيو سو دقامي فيديو تزارا وتا فيديو اللوما ناو كبلوكم كاو حساونا ناي مودات هنه مالتيو زادونا يدرد اللي تزاقل عدو سدر قدموا يموستول دلو خيان زان زياتولو من زي ود زاقل عدو سدر تايد مثل كادو يكو سيرك مثل يتغمتي نحرا دبي كوسدك الوا أي بهامولو زوم إني جو نقرمو زوم إني جو ما نقرمو كرام نما نقرمو دا أدنى يجزي خزين تندولو تيك توكر وزيها ما خدردني أنا استأخذ أمنك يجلس أوكي نوس دبي وصل دايلو مناخي كاوهم أمولو مزوم إني جو قرشلن وكابوز حنا من لهم كاو أيدا لي بله خاص أنا خا أنزهم زي خا بتبال على ما تكاو زيد وايد بال أتصار بال أما قدر بال خبر بس كهلا ما تو جس كقبو كواجه وجه هو صيفتي كسوي كاب حكي مالتي خزس داخ امن مصي حدا انا خز داخ امنت مصطفى تبخنا وصي واي اتيز ولا احكم ما او صد ولا احزان تمتي موسد وكله كاس تمثالي كنت خاخنا طفاتني علي ها خص خاجن نقطو نحفتخه نأتات سمع لك انا طفاتني قبخه قدمكم وقطب خنيخه مانيوم سوداي منهم توقف انتي دم قبرك انا مالتي عزيكا ادوناي قدم حجك وسدني تباهيلني رجين بزح اطفشنا واتسالكا تباهيلو مسدي دواي وسيده مسدي كعبيك إلين يرتو لا زحفتنا مالتيو حق ولا I don't know ብቻ እግዚአብሔር ይፈልጥ ማለትዩ ብቻ ግን እዛ ቆልዓ ኣብዚ ከኣድሚክ ወቂዕኻኒ ትብላ ማለትዩ ሚክኻ ምንም موقع مقطع ጽበዩ ማለቴ ከም ሓው ከም ሓፍቲ ሪእዩ ሰብ ዘብለካ ማለትዩ ኣልየካ ገለና እታ ቆልዓ ከም ዝመስለ ግን ከምዚ ናይ ኣእምሮ ችግር ዘለዋ ኮይኑ ይስምዐኒ ማለትዩ ማለቴ ናብ ናይ ኣእምሮ ሓኪም ወይ ከዓ ናይ ልቢ ሓኪም ምሻሎ
ናይ ስነ ልቦና ድዩ ገለ ከምኡታት ክትሕከም ወይ ከዓ ክወስድዋ የመሓላልፍ ማለት እዩ መልእክተይ። ንምንታይ እስከ እዚ ከምዚ ብሰባት ሓገዝ ተገበረካ በቲ እቲ ሚኪ እውን ሓገዛ ከም ሓፍቱ ከምዚ ኣይፈልጠኪ ከይበለ እውን ዛላ ሽሕ ብሰባት ንኾን እምበር እቲ ሰባት ሲ ንክሕግዙና ዕድል ንክፈጥረላ ሰብሲ ውሑዳት እዮም በዚ ሰዓት ኩሉ ንናባዕሉ ናይ ባህል እምበር ዋላ ካብ ሰብ ከምዚ ሓግዝ ወይሉ ንክዛረበልና ሲ ንፈልጥ ኢና ብዙሕ ነገር ኢኻ ትድራዕ ከምኡ ሰሪሕ ካፍቱ ናቱ ደረጃ ወይ ከዓ ተፈላጥነት ክትረክብ ኣይመስሎን እዩ መብዛሕትኡና ደቂ ሰባት ማለት እዩና ሕዝስ እቲ ትክክለኛ ሰብሲ ከምዚ እናገበረልካ ናሃለየ ከምዚ ናሓሰበልካ ናሃለየ ሲ ሚኪ ከም ዝገብር ከለስ ሓደ ሰብ ሓንቲ እታ ጓልሲ ብካሊእ ጓል ክንትክእ ከለናስ ካሊእ እያ ትሓስብ ነይራ ጎቢዛ ዓብያ ንኡ ክትከሕሶ እያ ትሓስብ ነይራ እምበር ከምዚ ሕማቅ ዘረባታት ወይ ከምዚ ኣያዳልየንን እዩ ገለገለ ኢላ ክትዛረብሲ ኣይመስለንን እዩ። ስለዚ ጥዕና ኣሲ የተሓሳስበካ እዩ ከም ዘመጠን ማለት እዩ እና ካብ ሓትን ሓደ ደቂ ኣንስትዮ እውን ኣብ ኮሜንት ትፃረፋ ሃሳስ ዶ ደንቆሮ ዶ ስጀመር ደንቆሮ ኢልካ ኣይፃረፍን እዩ ሓጢኣት እዩ ሓጢኣት ከይኮነክን ኣነ ፈሊጠ ዘይኮንኩ ካባኻትም ወይ ካባኻትም ሲ ደንቆሮ ኢልካ ትፀርፍስ ንሓውካ ትፀርፍስ ይኮነን ዝብለና መፅሓፍ ቅዱስ ሓጢኣት ይብለና ና ደንቆሮ ኢልኩም ኣይትፃረፉ ማለት እዩ ብክልኤቲ በቲ ንእሽተያ ዘጋጠማ ናይ ዓመፅሲ ክንደይ ናይ ዝነክእ ምዃንስ ኣይዶኖ ዝፈልጦ እዩ ዝፈልጦ ማለት እዩና ብትና ሓደ ግዜ ብናይ ባዕልና ሰእኒ ዘይኮነስ ብቶም ናይ ሰባት ደቂ ሰባት ሰእንስ ክንርገፅ እንደም ዛጓል ጠንካራ እያ ምክንያቱ ብንእሽተና ናሃለየት ሰይ ሕማው እዩ ከምዚ ዓይነት ኣብ ነብስኻ ግፍዓት ክበፅሐካ ከሎ ስነ እሙሮኻ ኢኻ ትንካእና ወላ ብከምኡ ኢለ ተነኺያ ስለትኽእል ዛ ቆልዓ እዚኣ ምክንያቱ ክሻብ ዘይፈለጥና እያ ማለት እዩ ንሕና ምንም ከይፈረደኩም ኣይትፍረዱ ይበሃል ማለት እዩ ስለዚ ኣይትፍረድዋ ተኽኢልኩም መበራታትዕዋ ተኽኢልኩም ምስ ሚኪ ኮንታክት ዘለኩም ፅሒፍኩም መጨረድ እዩ ወይ ናብ ዝኾነ ምሁር ለኾነ ሰብ የድልያ ኣሎ ማለት ኢና ከምኡ ኢልኩም ብኮሜንት ድዩ በቃ በዘች ዝኾነ ሓሳብ ፀሓፉላ ማለት እዩ ለሓደ ሰብሲ ብሓንቲ ቃል ተሕውዮ ብሓንቲ ቃል ተቆትሎ ማለት እዩ ስለዚ ካብኡ ካብ ንበልናዮ ቃላት ቀታልና ኣሕዋይ ካብ በልናዮ ለቃላትና ክንጥንቀቕ ኣለና በተለይ ከምዚ ዓይነት ከጋጥም ከሎ ሰብ ኣፀገም ክህሉ ከሎ ሰብዚ እስቲ ናትና ቃላት ተመሊስና ፀገም ኣይንኹኖ ችግር ኣይንኹኖ ስቑለ ዓብዪ መፍትሒ እዩ ስቑ ኢልኩም ሕለፉ ማለት እዩ ብዘጋጣሚ ዘራብዚሕልኩም ማለት እዩ ኣነ ብዘለና ሓሳብ ተዛሪበኒ ኢኹ ንስኹም እውን ኮሜንት ተስፍሩ ብካልእ ቪድዮ ክሻብ ንመፅእ ደሕና ቀኒዩ በዘጋጣሚ 5,000 ንክኣቲ ንእሽተይ ተሪፈናን ኣላ ሸር ናገበርኩም 5,000 ኣብፅሕኒ ፕሊስ ማለት እዩ ክንደይ ዓመት ገይረስ ዋላ ሓንቲታ ኣይተንቀሳቐሰለይና حبش عيني سبسكرايب قورو مالتي كمون لايك باي باي